أزول فكان وين تفكر يوتورقت نغ بوند سيتواسيون غاف تربعت لاجيس كان راه يورارن از كان د المولود وهران قلنا ميلوداد في ستاديوم دونك اساس 19 اكتوبر غاف 7 اتمديز بيان سور لي زوارق ساكنين د ساعتين ثقارا والدي بوين فريد الميتين السلام معاون عبد الحق بن شيخان الله يجازيه يدينا بلي نخدم المجهود ديالنا باش نوي ان بون ريزولطان زي وهران خاصة كني سربعة وهران سبقند بلي زي لي ريزو سوسيو بلي تراجعوا الله يجازيه باش هذا سربحن دونك فوالا أنني كان يميورانني دي كونفوكين بن شيخان ويكي تسواليم بالرباح حديد مدني إيديوغالن سي ان بون إليمون نورمالمون أري سعد الله يجازيه مخدم بن زايد حميدي كوني معمري أكوز الدريس وكيني لا ديفونس الميليو شكال بن داود كانوتي عمريش زي لاتاك بركان آخري برجم عجود بواليا وطرا بودبوز أكسواليم أكويس دونك سربعت أين يعني نكو إميورارن قرصو مودون أذ حضرن سيملي ساكيني أنه كان أول غف لزاربيتر نايم فارقن يتخيرن نيس مليلي ساكينين ري عدين الدولة عنايا لافار ديالني les arbitres principaux donc le principal حركات أسايونا غزلنا كزيتوني الكاتريام اوفيسيال دونك طيب بودربالي مالافار بكواسا أكوز جندي زمايون إينس النار بيان سور النار مقارنة من لاجياس كان من حسين أحمد ستاد ميلوداد فيه دونك سيميليري ثاتيلي غاف 7 اتمديس الساكنين لن تدخل التمليليين بس ويس 5 تيلغوغان كتسواليم ذاكينين لولمبيك بخبون تقدم ماتش نول قلنا ريس ولاش نتاسا كل شلف لو اس ام خاشلا خسرت قلنا ريس زات المولودية ان الجزائريون يسوي غير ولاش داني جان ثورا كالمولودية تعدى غير قشوش تيلغوغان تبعيت تربعت بخبو بيان سور كلاسمون بروفيزوار خاطر لو اسما مازال ساعة ماتش اوروطار الصيف تربح قلنا ريس يونيس ويغال ولاش زات مستغانم لو اسما كل سعر بي ميطافنت بيارسنت ولاش ازكا السبت ديالي تمليلي سد بيض اكوذا ماكرا سي اكوذا بعدو بيسكرا اكو لاجياس صورا كل مولوديا نوارا الجياسكا بيان سور دونك دوكينين إذا لي ماتش نتراجعو إيوزكا بيان سور لاجياسكا تعزم باش تربح سليبيتوري نص قوان معنا خاصة مخالفة قوان معنا قاعدين اداو لي بيت بوعاليا كتسواليم الأحمرين مدنيين بوعاليا يشكلت النظام سين لي بيتي دي بوين كمي تبدا تيلغوغان كانوتي شكال بودبوز يدي بوين كونتر سي سين يسويين بيان سور سوي بينالتي دونك فوالا غروسو مودو ذا شو أراديني غاف سملي ساكنين إيدي سدون بيان سور إماس بن شيخان أدي سعدين ثرباس إيدي يربحن كونتر بارادو بلاك ديوغ المدني صفا يدي شوية ثرباس الله يجازيه مي انوالي سلا يوت الحاجة كان
سليوس العادة يجسن الفندي وهران عند يصلي إميوران المولودية وهران جان نغيم ثبرن المولودية وهران جان يمفرجن المولودية أتشمن الحضرن لي زونطريمون كميوران. C'est une bonne idée, c'est une bonne initiative. العالي ولاد لاشياسكا خدم النكاين السجن لو بوبليك هاد يحضروا موان لا ديرنيير سيونس وقبل الماتش باش تسمليلن او تربع سن والهضرون يسن خاصة ولا من ببعيد السؤال الوقت كان الهضرون سيني اون كوميونيون دو بوبليك او Voilà, justement, ce qui concerne la dernière défaite, c'est vrai que ça fait très mal. On a voulu, tout le groupe, tout le monde a voulu enchaîner. Malheureusement, ça n'a pas bien fonctionné. Bon, c'est vrai que tout au long de la semaine, le coach a énormément parlé avec les joueurs, a aussi corrigé sur le terrain ce qui n'a pas marché lors du match contre le CSC. Et espérons que, Inch'Allah, ça va se résoudre le plus vite possible. Et je pense que tous les joueurs sont conscients de la dernière défaite. Inch'Allah, on partira à Oran pour revenir avec un bon résultat. Inch'Allah. Ce qui concerne Hamli et le Chad, c'est vrai qu'ils ont repris. Ils étaient avec le préparateur. Maintenant, ça va beaucoup mieux. La preuve que le Chad, l'entraîneur a décidé de faire aller jouer en espoir pour reprendre. Le aussi reprend doucement. Et en ce qui concerne ça, je pense que ça il est toujours en rééducation. Je pense que cette semaine, il ne sera pas présent. Inch'Allah, à partir de la semaine prochaine, il sera avec nous. Sur le plan, lorsqu'on sort d'une défaite, c'est vrai que le moral est à plat. Mais je pense que le coach a énormément discuté avec les joueurs. Et l'ensemble de son staff, on a énormément discuté avec les joueurs. Donc c'est pas la fin, ce n'est qu'un début. Donc les jeunes l'ont bien repris, ils sont bien conscients. Inch'Allah, on sera à la hauteur le jour J, Inch'Allah, le samedi, Inch'Allah.